کي اڳتي وڌائيندي هن لمحي آء دعوت ڏيندس سنڌي ٻولي جي خوبصورت شاعر محترم بيخود بلوچ صاحب کي ته هو اچن ۽ پنهنجي تازي ڪوتا پيش ڪرن. بيخود بلوچ صاحب لاء ڀرپور تاڙيون. لالڻ جي درگاهه اڄ مان سمجهان ٿو ته سنڌي عوام جي سجاڳيء جو اهو ثبوت آهي جو اڄ لالڻ سائين جي عرس جي موقعي تي جيڪو ڳالهايو وڃي ٿو، جيڪو پڙهيو وڃي ٿو، جيڪا شاعري پيش ٿئي ٿي اها سنڌو درياء جي نالي پيش ٿئي ٿي. اڄ اڳي ائين نه ڏٺو هو. اڄ مجلس ۾ ذاڪر ڳالهائي ٿو ته سنڌو درياء تي ڳالهائي ٿو، مسجد جي منبر تي مولوي ڳالهائي ٿو سنڌو درياء تي ڳالهائي ٿو، جيڪڏهن ليکڪ لکي ٿو ته سنڌو درياء تي لکي ٿو. اهو سوشل ميڊيا جو ميدان هجي، پريس جو ميدان هجي، اهي سڀ ليکڪ ئي ته آهن، اهي سڀ شاعر ئي ته آهن جيڪي لکن ٿا، پنهنجي طريقي سان هڪڙي مزاحمت جاري رکيون ٿا اچن. ان سلسلي ۾ مان سمجهان ٿو ته سنڌ جو ڪو به طبقو پنهنجي درياء کان دور ناهي ۽ پنهنجي درياء تي لڳل ڌاڙي کان اڻواقف ناهي. ٻيو کڻي ڪا خبر نه به هجي، ٻيو کڻي تفصيل معلوم نه به هجي، پر جيڪا مائي آڳاڙي ڪلام پئي چئي ته سنڌو وهندو رهندو، اهو ته هر ڪو ڳائي ٿو. سو انشاء الله جيسيتائين گيڙو رنگ آهي، جيسيتائين شاعر جو قلم آهي، جيسيتائين ليکڪ جو ذهن آهي، جيسيتائين سنڌ جا صوفي ماڻهو آهن، انشاء الله ڪنهن نه ڪنهن ڏينهن اهو چولستان انهن جو دفن ٿيندو ۽ سنڌو هميشه وهندو رهندو. سنڌو درياء جي حوالي سان هي ڪجهه ڀيٽا جا لفظ آهن، سٽون آهن، اهي جلدي ۾ ان ڪري پيش ٿا ڪريون ته اسان جا مهمان دوست خاص ڪري اختر سائين وارن کي واپس وڃڻو آهي سکر ۽ روهڙي تائين انهن جي ٽائيم جو مسئلو آهي. پاڻ هن درگاهه تي هميشه گڏيا پيا آهيون، هر محفل ۾ هر ميلي ۾ تقريبن شريڪ ٿيندا آهيون. لالڻ سان اسان جو روح جو رشتو آهي، هر صوفي سان اسان جو روح جو رشتو آهي ۽ هر صوفي شاعر جي شاعري اسان جي روح ۾ آهي ۽ اهو ئي ۽ اها شاعري اسان جي طاقت آهي ۽ صوفين جي شاعري ئي مزاحمت جو نالو آهي. اها مزاحمت جيڪا انتها پسندي سان ٿئي ٿي، جيڪا نفرتن سان جيڪا مزاحمت جاري آهي شاعري ۾ اها ساڳي مزاحمت انهن يزيدن سان به جاري آهي جيڪي اسان جو پاڻي بند ٿا ڪن. سنڌو درياء کي ڀيٽا جا ڪجهه لفظ آهن. سارا رنگ ڏنا ڌرتيء کي موج ڀريل مهراڻ. سارا رنگ ڏنا ڌرتيء کي موج ڀريل مهراڻ. لهر لهر سان لاڳاپيل آ ساوڪ ۽ سرهاڻ. سارا رنگ ڏنا ڌرتيء کي موج ڀريل مهراڻ. لهر لهر سان لاڳاپيل آ ساوڪ ۽ سرهاڻ. لهر لهر سان لاڳاپيل آ پنهنجو ائين احساس. لهر لهر سان لاڳاپيل آ پنهنجو ائين احساس، جيئن لاڳاپيل هوندو آهي گل سان گل جو واس. لهر لهر سان لاڳاپيل آ پنهنجي اک جو خواب. ڇو ته پاڻي آهي ته پنهنجا خواب به آهن، پنهنجي زندگي به آهي، پنهنجو مستقبل به آهي، پنهنجي منزل به آهي. لهر لهر سان لاڳاپيل آ پنهنجي اک جو خواب، ڪيئن ڏينداسين چورائڻ هي اعليٰ اجرو آب. لهر لهر جي لاء سٽيندا جي هو سازش ڪا. لهر لهر جي لاء سٽيندا جي هو سازش ڪا. لهرن وانگر جاڳن ٿا سڀ وارث سنڌوء جا. سنڌو پنهنجي ساهه جي رڳ آ. سنڌو پنهنجي ساهه جي رڳ آ، ڪيئن ڏينداسين ساهه؟ ڪهڙو پاڳل آ جو ڏيندو ڌرتي ۽ درياء؟ لهر لهر جي لهو گهريو سو پيش ڪنداسين پاڻ. لهر لهر جي لهو گهريو سو پيش ڪنداسين پاڻ. سنڌوء سان عشق اسان جو، ڇا ڄاڻي اڻڄاڻ. مهرباني.